محبت کس نکنت گوں بے وفایاں، محبت کس نکنت گوں بے وفایاں، برو دنیا میں گوں تو نارضایاں، پجندے مطلبہ دوستاں شموشنت، پجندے مطلبہ دوستاں شموشنت، جتک من گوں سرے سودا مایاں، سچاں روکیں زگالے پھر بدارے، سچاں روکیں زگالے پھر بدارے، چتریا کا ماں باپورے سرایاں، منی اوپار چوں ترکت بگندے، منی اوپار چوں ترکت بگندے، تئی گپ کے زبانہ در نیاں، او چا زندے مشکلاں دس گٹا مرچی، چا زندے مشکلاں دس گٹا مرچی، زمانک تو برو من باندک آیاں، وفاؤ دوستی جندہ نزانت، وفاؤ دوستی جندہ نزانت، نزاں تک ماوتا کشتک پمایاں، او دلے لفظانی تراکے نہ زبانہ، دلے لفظانی تراکے نہ زبانہ، ترا شیری پر مانی کمایاں، ظفر تو دوست بے انگت منارا، ظفر تو دوست بے انگت منارا، میں بلے چترا دورو جدایاں، محبت کس نکنت گوں بے وفایاں، برو دنیا میں گوں تو نارضایاں۔ ہسٹری میکر بلوچی